جدا. طبعا صوت الجهوري. يا مين هو؟ بدر. لا ايوه صح. جهوري. جهوري. طيب مفرج، الله يحييك. معنا شيء كذا بسيط عشان منها تاخذون انتم زي البروفات، وفالكم التوفيق ان شاء الله. الله قم بالطواف ترى الغزال المحرمة. الله. المحرمة حج الحجيج وعاد يقصد زمزما، زمزما عند الطواف رأيتها متلثما، للركن والحجر اليماني تلثما. سلامتكم. ما شاء الله. هذا الأبح. في له من متكسر. البحة، في له من النغم. دكتور، ما الشجن حسيت الجميل. انه فلت من اللحن صح؟ إيه، لا هو اللحن مو هو متمكن منه يبدو لي صح؟ صحيح. تدرب عليه شكله قبل يومين كذا بس كان عجبه، ها؟ ايوه، لكن هو اداؤه قف بالطواف ترى الغزال المحرمة. هلا. المحرمة حج الحجيج وعاد يقصد زمزما، زمزما عند الطواف رأيته متلثما، للركن والحجر المعظم يلثما، يلثما. هو يبدو لي كذا أنت تقصد اللحن الموسيقى، صوتك يا دكتور. لكن النغمة حقته مرة جميلة. حلو صوتك. نغمتك صار مرة حلوة. صوتك يا الله يجزاك مفرج، خير. يعطيك العافية يا دكتورنا عبد الله. حياك الله يا عبد الله. كيف شوف الوضع هادي مرة. والله. هات.